ما من شفيع أفضل عند الله منزلة يوم القيامة من القرآن لا نبي ولا ملك ولا غيره. سن لیجئے مومنوں، سن لو اس حدیث کو، سن لو اور یاد رکھ کے لے جاؤ، اس کو امانت کے طور پر رکھو اپنے پاس۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت کے ہولناک منظر میں قرآن کریم سے بڑا سفارشی کوئی نہیں ہوگا، نہ کوئی فرشتہ ہوگا، نہ کوئی نبی ہوگا، نہ ان کے علاوہ کوئی ہوگا۔ سب سے بڑا سفارشی قرآن کریم ہوگا۔ اس لیے بزرگوں، قرآن سے محبت کیجئے، اس کے پڑھنے کے اندر جاذبیت پیدا کیجئے۔ خود آپ پڑھیں تو آپ کا دل و دماغ متاثر ہو، قرآن کی محبت دل کے اندر جاگزی ہوتی چلی جائے۔ اللہ تبارک و تعالی ہمارے اس پروگرام کو قرآن کریم کی محبت کا ذریعہ بنائے، قرآن اس پروگرام کو بامقصد بنائیے۔ جیسا مولانا اسلم صاحب جاوید صاحب فرما رہے تھے کہ ہمارا یہ پروگرام بامقصد ہونا چاہیے، قرآن کی محبت ہم لے کر یہاں سے اٹھیں، اپنے بچوں کو قرآن کریم پڑھائیں۔ قرآن کریم کے پڑھنے کے اور پڑھانے کے، بچوں کو حافظ بنانے کے کتنے فضائل ہیں، آپ سنتے رہتے ہیں، کوئی کسی پر مخفی نہیں ہے۔ اس لیے بزرگوں، یہی وہ کتاب ہے جس سے ہم سربلندی حاصل کر سکتے ہیں، یہی وہ کتاب ہے جس کے ذریعے ہم جنت کے راستے طے کر سکتے ہیں، جنت کو تک پہنچ سکتے ہیں۔ یہی وہ کتاب ہے جس کی رہنمائی کے ذریعے ہم ہماری اللہ تک رسائی ہو سکتی ہے۔ اللہ تبارک و تعالیٰ سے دعا فرمائیں کہ اللہ ہم سب کے دلوں میں قرآن کریم کی عظمت اور محبت پیدا فرمائیں، قرآن کریم پر جانثار کرنے والا ہم کو بنا دیں، اپنے دل و جان کو نثار کرنے والا بنا دیں، جان چھڑکنے والا بنا دیں۔ اللہ تبارک و تعالی جو کچھ کہا گیا ہے، پڑھا گیا ہے، سنا گیا ہے، اللہ تبارک و تعالی اس سب کو ہم سب کے لیے نافع بنائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه۔ اب خوب ڈوب کر تلاوت سنیے، کھو جائیے، گویا کہ اللہ تبارک و تعالیٰ یہ فرما رہے ہیں ہم کو، اے میرے بندوں میرا کلام سنو، میں تم کو اپنا کلام سنوا رہا ہوں۔ گویا کہ اللہ ہم کو فرما رہے ہیں۔ رکھو الحمدللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ غَيْرَ بَعِيدٍ۔ هذا ما توعدون لكل أواب حفيظ۔ من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب۔ ما شاء اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔
وأزلفت الجنة للمتقين غير بعيد. سبحان الله سبحان الله. هذا ما توعدون لكل أواب حفيظ. ما شاء الله ما شاء الله. من خشي الرحمن بالغيب من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب ندخلوها بسلام. ما شاء الله ما شاء الله. ذلك يوم الخلود. لهم ما يشاءون فيها ولدينا مزيد. من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب ندخلوها بسلام. الله أكبر الله أكبر. أحسنت. ذلك يوم الخلود. لهم ما يشاءون فيها ولدينا مزيد. ما شاء الله ما شاء الله. أحسنت جدا. وكما أهلكنا قبلهم من قرن هم أشد بطشا. ما شاء الله. هم أشد منهم بطشا فنقبوا في البلاد. الله أكبر ما شاء الله. وكما أهلكنا قبلهم من قرن
أشد منهم بطشا فنقبوا في البلاد. ما شاء الله، حياك الله، بارك الله. هل من محيص إن في ذلك لذكرى إن في ذلك لذكرى إن في ذلك لذكرى لمن كان له قلب وألقى السمع وهو شهيد. ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في 6 أيام وما مسنا من لغوب ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في 6 أيام وما مسنا من لغوب. ما شاء الله، سبحان الله، حياك الله. فاصبر على ما يقولون فاصبر على ما يقولون فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب. ما شاء الله، سبحان الله، جزاك الله. فاصبر على ما يقولون. ما شاء الله، سبحان الله، بارك الله. اللهم زد فزد. فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل الغروب. الله أكبر، ما شاء الله، سبحان الله. ومن الليل فسبحه وإدبار السجود. سبحان الله.
واستمعوا يوم ينادي المنادي من مكان قريب. الله أكبر. يوم يسمعون الصيحة بالحق ذلك يوم الخروج. ما شاء الله. واستمعوا يوم ينادي المنادي من مكان قريب يوم يسمعون الصيحة بالحق. الله أكبر. بارك الله في صوتك. ذلك يوم الخروج. ما شاء الله. إنا نحن نحيي ونميت. ما شاء الله. إنا نحن نحيي ونميت وإلينا المصير. يوم تشقق الأرض عنهم سراعا. الله أكبر. الله الله الله. ما شاء الله. ذلك عشر علينا يسير. ما شاء الله. إنا نحن نحيي ونميت وإلينا المصير. يوم تشقق الأرض عنهم سراعا. الله أكبر. ذلك حشر علينا يسير. ما شاء الله. سبحان الله. نحن أعلم بما يقولون. نحن أعلم بما يقولون. الله أكبر. وما أنت عليهم بجبار. ما شاء الله. سبحان الله. وما أنت عليهم بجبار.
فذكر بالقرآن ما شاء الله. فذكر بالقرآن فذكر بالقرآن من يخاف وعيد الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان. الله أكبر. ما شاء الله. والنجم والشجر يسجدان. ما شاء الله. سبحان الله. والسماء رفعها والسماء رفعها. ما شاء الله. والسماء رفعها ووضع الميزان. ما شاء الله. نحن أعلم بما يقولون. ما شاء الله. وما أنت عليهم بجبار. الله أكبر. ما شاء الله. فذكر بالقرآن. ما شاء الله. فذكر بالقرآن. ما شاء الله. فذكر بالقرآن من يخاف وعيد الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الله أكبر. سبحان الله. سبحان الله. الشمس والقمر بحسبان. ما شاء الله. والنجم والشجر يسجدان. ما شاء الله. سبحان الله. والسماء رفعها
شاء الله. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان. الله أكبر. وأقيموا الوزن بالقسط وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. ما شاء الله، سبحان الله. نعم. والأرض وضعها. ما شاء الله. والأرض وضعها والأرض وضعها للأنام فيها فاكهة. ما شاء الله، سبحان الله. فيها فاكهة فيها فاكهة. ما شاء الله. وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام فيها فاكهة. ما شاء الله، سبحان الله. فيها فاكهة والنخل ذات الأكمام. ما شاء الله، سبحان الله. والحب ذو العصف والريحان. والحب ذو العصف والريحان فبأي ربكما تكذبان. ما شاء الله، سبحان الله. خلق الإنسان من صلصال كالفخار. ما شاء الله. وخلق الجان من مارج من نار. الله أكبر، ما شاء الله. فبأي آلاء
سبحان الله الله أكبر ما شاء الله الله أكبر لا إله إلا الله ما شاء الله والله أكبر ولله الحمد ما شاء الله سبحان الله بسم الله الرحمن الرحيم اقرأ ما شاء الله اقرأ باسم ربك الذي خلق ما شاء الله بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق الله أكبر ما شاء الله اقرأ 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 ما شاء الله اقرأ وربك الأكرم ما شاء الله اقرأ وربك الأكرم الذي علم بالقلم ما شاء الله اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم ما شاء الله سبحان الله اقرأ وربك الأكرم الذي علم بالقلم ما شاء الله علم الإنسان ما لم يعلم اقرأ اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم ما شاء الله سبحان الله علم الإنسان علم الإنسان ما لم يعلم ما شاء الله صدق الله